پريه وديارٿيو اسان شيشي جا گهر ڪتاب ڪري رهيا آهيون. شيشي جا گهر جيڪو ڪتاب آهي اهو گورڌن ڀارتي لکيو آهي. ان جي شخصيت جي باري ۾ ڪوئسچن پڇيا ويندا آهن، ان ڪري ان جي شخصيت جا ٽي پارٽ پاڻ ڪري چڪا آهيون. اڄ چوٿون پارٽ ڪنداسين، ان کي ڪنٽينيو ڪيون ٿا ته گورڌن ڀارتيء جي شخصيت ۽ شيشي جا گهر ۾ ڪهڙا ويچار آهن، ان جي باري ۾ اسان اڄ چوٿون پارٽ ڪنداسين. ته اسان ڪلهه ڪيوسين ته گورڌن ڀارتي جيڪو آهي سنڌي لوڪ گيتن جي جهونن فارمن کي جيارڻ ۾ ان جو جيڪو اسٿان آهي ڪرشن رائي کان پوء يگانو اسٿان آهي. لاڏا جيتوڻيڪ ضياء صاحب ۽ ڪن ٻين شاعرن به لکيا آهن پر ڀارتيء جو انداز نرالو آهي ۽ هڪ جيڪا مکڙي لکي وئي ان ڪلهه ٻڌايومانو ته سکيون سيجا گلن جي سجايو جاني جوڙل وٺي ڪنوار آيو. پوء هن جي جيڪا ڪويتا آهي ان ۾ ديش ڀڳتيء جي ڀاونا ڪوٽا ڪوٽ ڀريل آهي. جيئن مان توهان کي ايگزامپل ڏنو، اسان کي جنهن ڌرتيء سان پيار انهيء تان جان به ڪبي نثار جوانو هوشيار هوشيار. ڌرمي ڪويتا جيئن راما پير جي باري ۾ هن ڪتاب لکيو آهي. ان کان پوء جيڪو شري گورڌن ڀارتيء شاهه جي ڪلام کي سليس ۽ عام فهم بڻائي پيش ڪيو، آء ڪنن ۾ ڪاهي مجموعي ۾ شاهه جي ستن ئي لوڪ ڪهاڻين تي باترتيب ڪلام ڏنا ويا آهن. مارويء کي اباڻو گهر ۽ ساديون اباڻي گهر جون شيون عمر جي عاليشان شين کان وڌيڪ پياريون ٿيون لڳن، تڏهن هوء عمر کي واجهائيندي چوي ٿي ته عمر، طعام تنهنجا تکا زهر ڀانيان، کٿي کي ڇڏي ڪيئن مان کوئنبا هنڊايان. پون کوهه پون کوهه کٽون ۽ ويهاڻا اباڻا اباڻا. شاعر عاشق مزاج ٿيندا آهن. مرڻ کان پوء به اسان کي شاعر کان اهو برداشت نٿو ٿئي ته ڪائي سهڻي سندس لاء آهون ڀري، جيئن ڪو ياد ڪري، ڪو آهه ڀري، ڪو ڳوڙهن ڳڻتين منجهه ڳري. جنهن سهڻيء جي مون بن نه سري، تنهن سهڻيء کي ته سلام ڏجو. مغربي ساهتيه جي اثر هيٺ جدت جي ويچارڌارا ڀارت جي مکيه ٻولين ۾ آهي. ڇهين ڏهاڪي جي آسپاس نئين ڌارا جي اثر هيٺ نئين پيڙهيء جي سنڌي ڪوين دوارا نئين ڪويتا جي آمد ٿي ۽ نئين ڪويتا لکڻ ۾ جيڪو هو هي گورڌن ڀارتي پنهنجو مٽ پاڻ آهي ۽ هن جي جيڪي رچنا آهي تنهائي ۽ ڪوڙو دوئي ان ۾ سينوٽوريم ۾ پهرين رات هڪ نئين ڪويتا جيڪا آهي اها پهرين ڪويتا ڪري مڃي وڃي ٿي ۽ انهيء ۾ هن جام پنهنجون ڪويتائون جوڙي ورتيون آهن. هنن ڪويتائن ۾ هن نئون سوچ ۽ نئين ويچارڌارا ڏسڻ ۾ اچي ٿي. سنگيت جي لئه به هوندي آهي ۽ منجهس رواني. برک ليکڪ ڪرشن کٽواڻيء هن جي باري ۾ چيو آهي ته سينيٽوريم جي آزمودن گورڌن ڀارتيء جي زندگيء ۾ وڏي تبديلي معنيٰ ڦيرو آندو. سنڌين هڪ نٽراج کويو، هڪ شاعر پاتو. مطلب پهريون جيڪو هو گورڌن ڀارتي نٽراج هو معنيٰ اڀنيه ڪرڻ ۾ هڪ مڃيل ڪلاڪار مڃيو ويندو هو. ان کان پوء پر جڏهن هي بيمار ٿيو ۽ سينيٽوريم ۾ پهرين رات جيڪا هن گذاري ان کان پوء هن جي من ۾ هڪ شاعري پڻي جي ڀاونا اجاگر ٿي، جذباتي بڻجي پيو ۽ هي شاعر بڻجي پيو. ان کان پوء لکي ٿو ته هن جي باري ۾ ڀارتيء جي شاعريء بابت ڪرشن رائيء پڻ چيو آهي ته گورڌن صرف سنگيت جي لئه واري شاعري ئي ڪئي آهي، ائين ناهي. هن سينيٽوريم ۾ پهرين رات، پوسٽ آپريشن وارڊ ۽ ٻيو به ڪي ڪويتائون رچيون آهن، جن ۾ زندگيء جي تنهائي، تلخ حقيقت ۽ پيڙا کان حيران پريشان انسان جو ڪوڙو روئڻ ٻڌي سمجهي سگهجي ٿو ۽ سندس شاعريء جو خالص ادبي جوهر ڏسي سگهجي ٿو. سندس قلم ۾ اها قوت آهي، پوء به هن اهڙيون ڪويتائون گهڻيون نه لکيون آهن. شايد سندس شاعريء تي سنگيت حاوي آهي. ان ڪري ئي جيڪو ڪوئسچن توهان جو ايندو آهي ته گورڌن ڀارتي جيڪو آهي اهو شاعر کان وڌيڪ سنگيت جي روپ ۾ ڄاتو سڃاتو وڃي ٿو ڪيئن ته اهي جيڪي مان ڪلهه کان وٺي توهان کي ٽي پارٽ ڪرايان پئي انهن ۾ اهو سڄو ڪارڻ اچي ويندو. انهن جو آنسر اهو ٿيندو ته هن جي شاعر ته بڻيو پر شاعر کان وڌيڪ هن ڳائڻ ۾ ۽ اڀينيه ۾ هن جي جيڪا رچي رجحان هو اهو وڌيڪ هو. ان جا ڪارڻ اهو ته ڌرمي ڪويتائون لکيون اٿئين ۽ انهن کي ڳائي ڪري ٻڌايو اٿئين ۽ سنگيت روپ ڏنو اٿئين ۽ ان ۾ ديش ڀڳتيء جون ڪويتائون آهن ته لاڏا ۽ جيڪي آهن هن فلمن ۾ به ڪم ڪيو آهي. فلمن ۾ به هن ڪيترائي گيت ڳائي ڪري اڀنيه پيش ڪيو آهي ته اهو جيڪو ڪارڻ آهي اهو ان جو شاعر کان وڌيڪ جيڪو آهي اهو سنگيتڪار جي روپ ۾ هي ڄاتو سڃاتو وڃي ٿو. هاڻي اڄ اچو ڏسون ته شيشي جا گهر ۾ گورڌن ڀاتيء ڪهڙا ويچار ظاهر ڪيا آهن جيڪو تان جو جيڪو مين عنوان تان جي هن ۾ ايم اي فائنل ۾ ڪتاب ۾ رکيل آهي ان جي باري ۾ اسان اڄ پڙهون ٿا ته شيشي جا گهر جيڪو ڪتاب آهي شري گورڌن ڀاتيء جو بهترين ڳٽڪو آهي جنهن ۾ واين گيتن ۽ غزلن کي سمايو ويو آهي. هن ڳٽڪي جي شايع ٿيڻ کان معنيٰ ڇپجڻ کان اڳ ئي ڀارتي صاحب گيت ۽ نظم جي کيتر ۾ مقبوليت معنيٰ پنهنجي ان ۾ تمام گهڻي مقبوليت حاصل ڪري چڪو آهي. لهٰذا شيشي جا گهر ڳٽڪي ادبي خلقن ۾ حلقن ۾ هلچل مچائي ڇڏي آهي. هي ڪتاب سرڪاري ادارن جو به ڌيان ڇڪايو آهي ۽ ان کي گذريل ٽن سالن جو بهترين ڪتاب مڃي ان کي اوڻيهه سئو 90 عيسويء ۾ مرڪزي ساهتيه اڪادمي معنيٰ سينٽرل ساهتيه اڪادميء جو انعام عطا ڪيو ويو. هنن ڪويتائن ۾، معنيٰ شيشي جا گهر جي ڪويتائن ۾، ڀارتي صاحب شيشي وانگر پنهنجي نازڪ دل جي نازڪ جذبا ڀريا آهن. هن مجموعي جي پهرين ڀاڱي ۾ وايون ڏنل آهن. وائي ڀارتيء جي جيڪا آهي هڪ ڪويتا جو قسم آهي ۽ وائي ڀارتيء جي محبوب صنف آهي. هڪ پرڪار آهي، جنهن تي کيس پورو دسترس آهي، مطلب پنهنجو پاڻ ان تي دسترس آهي معنيٰ هوشياري آهي، ان تي قابليت حاصل اٿس. وائي پراڻي سنڌي ڪويتا جي هڪ صنف آهي، جنهن کي سنڌ جي قديم شاعر شاهه لطيف جنم ڏنو. شيخ اياز تاتيو ۽ فتح چند شرما، گورڌن ڀارتي، نارائڻ شيام، واسديو نرمل ۽ ڪن ٻين شاعرن ان کي سجايو ۽ سنواريو آهي. پر واين جي روانيء ۾ شايد ئي ڪو سنڌي ڪوي ڀارتيء سان ڀر ميچي سگهندو. مطلب ٻين ڪويتائن رچڻ ۾ ته ٻيا شاعر ڪيترائي مطلب تمام گهڻا فيمس آهن، هوشيار آهن، پر واين لکڻ ۾ جيڪو آهي ڀارتي صاحب پنهنجو مٽ پاڻ آهي، هن تمام گهڻي سٺي انداز ۾ وايون لکيون آهن. وائيء ۾ مصراعن جو ٻنڌن ڪونه هوندو آهي، تنهن ڪري گورڌن ڀارتيء وايون ڇهن کان وٺي ڏهن مصراعن جون لکيون آهن. هن صاحب اٽڪل ٽيهارو وايون لکيون آهن، جن ۾ جدا جدا مضمون ۽ نوان خيال ڏنل آهن. سندس ڪن واين ۾ شاهه صاحب جي سورمين جا داستان آهن، جيڪي اڳي شايع ٿيل ڪتاب آء ڪونن ۾ ڪاهي عنوان واري مجموعي ۾ ڏنل اٿس. هن مجموعي ۾ نو وايون آهن. ڪهڙي مجموعي ۾؟ جيڪو توهان جو سليبس ۾ شيشي جا گهر رکيو، ان ۾ هن جون نو وايون آهن، جيڪي سندس فن جي عڪاسي ڪن ٿيون. هن هڪ ڏنل وائيء ۾ نيون تشبيهون ۽ روپڪ النڪار جو استعمال سنداسي سندس شاعراڻي سوجهه ڏيکارين ٿيون. تمام شاعراڻي نموني سان هن لکيون آهي، جنهن ۾ هن فرمايو آهي جيئن ته ڏسو ته شهتوتي چپ چمي پيار جا سونهن کي سورج مکي بڻائي اڏري ويو موسم جو پڇي ڪيتري نه سٺي وائيء ۾ هن لکيو آهي. سٺو ڪويتا جو روپ آهي. ڇا شهد توتي توت ٿيندا آهن نه انهن جو مٺاڻ جيڪو آهي اها جيڪا مٺاڻ آهي تنهنجي چپن ۾ ڀريل آهي. سونهن کي سورج مکي بڻائي تنهنجي سونهن کي سورج مکي جي گل وانگر بڻائي ڪري موسم جو پنڇي جيڪو آهي اڏامي ويو آهي ۽ پوء ٻئي هنڌ ڏسو ته پيار ڀريا هي پکرا جي پل مينديء رتڙي رات ملڻ جي مينديء جا رت هٿ جيڪي هوندا آهن اهي ڀريل هوندا آهن اهي جيڪي پل هوندا آهن اهي پکرا جي پل هوندا آهن پکرا جيڪو هوندو آهي هڪ پٿر هوندو آهي ان جي قيمت تمام گهڻي ويليوبل هوندي آهي ته چئي ٿو ته پيار ڀريا هي پکرا جي پل مينديء رتڙي رات ملڻ جي ان کان پوء اڳتي ٻڌائي ٿو ماڻهوء مان تهذيب موڪلائيندي ٿي وڃي گويا هو جهنگلي گل بڻجي پيو آهي تڏهن شاعر چوي ٿو ته ماڻهو ماڻهو مرو لڳي ٿو بستي بستي ڄڻ جهنگل آ. اها هن جي هڪ مست سٺي طرح سان جيڪا هن ۾ ڪويتا ٻڌائيندي ته ماڻهو ماڻهو مرو لڳي ٿو بستي بستي ڄڻ مطلب اڄڪلهه جي وايو منڊل سان اها ٺهڪندڙ جيڪا هن جي وائي آ ته ماڻهو ڄڻ مرن سمان جانورن سمان ٿي ويا آهن ۽ هڪ هڪ بستي جيڪا آهي اها جنگل بڻجي پئي آهي. هن ۾ اڃا ٻئي به ويچار آهن، اهي پاڻ اڳتي ڪنداسين. اڄ بس ايترو ئي.